Bonjour, aujourd'hui on va traiter le dernier point de la politique budgétaire. On va voir la deuxième section qui est la régulation par le budget. Tout d'abord, on va définir qu'est-ce qu'on entend dire par la politique budgétaire. La politique budgétaire, c'est une politique qui consiste à utiliser les dépenses et les recettes de l'État pour réguler l'économie. يعني من أن الدولة كتاخد ديك لو ريسيت ديالها ولي ديبونس ديالها وهي كتستعملهم باش أنها تقاد لنا ليكونومي. كيفاش ان الدوله كتقاد ليكونومي بلي غوسيت يعني لي زونطري دارجون او لي ديبونس اللي هما لي شارج لي سورتي دارجون. الا خدينا مثلا في لو كا ديال لو شوماج، الا كان عندنا لو بروبليم ديال لو شوماج، في هذه الحاله الدوله شنو خاصها دير باش انها تحارب هذا لو شوماج؟ خاصها دير دي زانفيستيسمون. الا ليطا دارت لي زانفيستيسمون يعني راه كاينه لا كرياسيون دومبلوا، بيسكو كاينه لا كرياسيون دومبلوا يعني راه بزاف ديال الناس راه غادي يخدموا، دونك il y a une diminution du taux de chômage. في هذه الحاله كنقولوا بان الدوله راها زادت في لي ديبونس ديالها. علاش زادت في لي ديبونس؟ لانها دارت دي زانفيستيسمون، وباش غدير دي زانفيستيسمون يعني راه خاصها الفلوس وخاصها دي ديبونس، خاصها تخسر الفلوس. نقول مثلا بان الدوله محتاجه للفلوس، في هذه الحاله تقدر تلعب بلي غوسيت يعني لي زونطري دارجون. كيفاش غتقدر تلعب بهاد لي غوسيت؟ تقدر مثلا انها تزيد من لو طو ديال لي زامبو. غادي الناس بدل ما نخلص انا 2000 درهم ديال لي زامبو كل عام، تقدر الدوله انها تطلع ليا لو مونطون ديال لي زامبو، بدل ما نخلص 2000 درهم نخلص 3000 درهم. في هذه الحاله il y a l'augmentation des recettes de l'état. دونك لا بوليتيك بودجيتير هي من ان الدوله كتاخذ ليك لي ديبونس ولا لي روسيت وكتلعب عليهم، هي كتستعملهم باش انها تقاد ليكونومي على حسب لوبجيكتيف اللي بغات توصل له. ملي كنهضروا على لا بوليتيك بودجيتير كاينين دو تيب ديال لا بوليتيك. كاين عندنا لا بوليتيك دو رولونس وعندنا لا بوليتيك دو ريغور. الا بدينا بلا بوليتيك دو رولونس، لا بوليتيك دو رولونس كنهضروا عليها الا كانت عندنا واحد لا ريسيسيون او بيان لا كريز ولا كنقولوا ان رالونتيسمون دو لاكتيفيتي ايكونوميك، ان رالونتيسمون دو ليكونومي. يعني كتكون عندنا واحد لا كريز، واحد الازمه، ولا كنقولوا لو رالونتيسمون يعني لا ديمينيسيون ديال لا كروسونس ايكونوميك. في هذه الحاله ليطا شنو خاصها دير؟ كدير اون بوليتيك دو رولونس افان دو رودريسي لاكتيفيتي ايكونوميك. سيتادير بان الا كانت عندنا واحد لو رالونتيسمون، واحد لا كريز، ليطا خاصها اوغمونتي، خاصها تغولونسي ليكونومي، خاصها تطلع من لا كروسونس ايكونوميك. كيفاش الدوله غادي تطلع من لا كروسونس ايكونوميك؟ راه عندها دو برينسيبال زاكسيون اللي هما اول حاجه il doit réduire les recettes، يعني خاصها تهبط من لي زامبو وخاصها تطلع من لي ديبونس et promouvoir la demande globale. d'une manière générale نتوما ملي تسمعوا une politique de relance، شنو هو l'objectif ديال الدوله في la politique de relance؟ le premier objectif هي la lutte contre le chômage. le deuxième objectif هي relancer l'économie ou bien améliorer la croissance économique. Donc en gros, relance économique, il y a l'amélioration et l'augmentation de la croissance économique. Ou le deuxième objectif, c'est la lutte contre le chômage. C'est-à-dire la politique de relance. On va la politique de rigueur, c'est l'ex de la politique de relance. La politique de rigueur, هي كتكون عندنا en cas d'expansion. ملي كنقولوا expansion يعني راه عندنا l'augmentation de la croissance économique في le pays. ملي كنقولوا augmentation de la croissance économique يعني راه عندنا واحد l'augmentation ديال le PIB. ملي le PIB طالع يعني راه لا دوموند طالعه، ملي لا دوموند طالعه يعني راه لو بري طالع، وإلا كان لو بري طالع في هذه الحاله راه كنهضروا على l'inflation. دونك لا بوليتيك دو ريغور هي واحد لا بوليتيك اللي كتاخذها اللي كدير اللي ليطا خاصها ديمينيي فيها l'inflation. يعني واحد لا بوليتيك اللي ليتا خاصها تاخذها en considération pour réduire et pour maîtriser l'inflation. اللي خاصكم تعقلوا عليه في la politique de relance et la politique de rigueur, c'est que la politique de relance, les objectifs principaux اللي كاينين هي la lutte contre le chômage et l'augmentation de la croissance économique. وملي كنهضروا على la politique de rigueur في هذه الحاله كنقولوا بان راه عندنا واحد la croissance économique طالعه، ودونك عندنا l'augmentation des prix et donc راه عندنا l'inflation. Donc l'objectif de l'État de la politique de rigueur, c'est la lutte contre l'inflation et également réduire le déficit budgétaire. يعني داك العجز في الميزانيه ديال الدوله. ملي كنقولوا الديفيسيت بيدجيتير c'est-à-dire بان راه لي ديبونس كيكونوا اكثر من لي روسيت، يعني داكشي اللي كتخسر الدوله اكثر من داكشي اللي كتدخل. Politique de rigueur, l'objectif principal c'est la lutte contre l'inflation et également réduire le déficit budgétaire. On va commencer par la politique de relance.